سلام كبرات تخطلت مدفان لومون بحدش فيديو متسكم الله لوم حزلكم قريبا زلخو فيديو عسرته هندبت موت تفليو فلوطات سبات ناي عالمنا زبل يخون كم زفلت ناي زفان زبل مدب تحستو بزعبا فلوطات سبات حقنيا هيوتهم زدسس مدب نزا حدش مدب كتكاتاتلو چانلنا دما سبسكرايبن شير نابلكم متابعكم تገልጹልና بتحتنا يحتت حجم بقرنا بتي اداديكم زلخو مدب كبلكم عسرته هندبت زموتو فلوطات سبات عالمنا وتر عسرته أب إشار شو أتن عمتها بأحزان هنتات هيوتا سأنت إيمي واينهاوس إذا أمريكا درافيت أزي جنون والف مستزنا برا خوينا أب حملة إسران سلستن كلتشحن عسرت حدنا بزجات أمان ناي مرراز حدقة بزحزن أجباب هيوتا زحلفت نزل فتس أمد ما ناي كربا عركان بودي جارد ناتان زنبرة غرابي آني استمر زي مسخم تست دحر مبارو أمدك أسي أجري فواخد نوجو دما بعرتا مويتا ترخبت أب قلنا دما خلتت رمز وودكا ترخبت شعته أبتاش أي درجات سريعة زلا إتا سوبر ستارز هنا درافيت ويتن هوستن بلكاتي عصرت حدا غلتشحن عصرت غلتن أب 4 عمتا خبزة عالم متفلع أب أعرفات اللو نايز نبرت هوتيل عين مدري مويتاز تقنحت ناي وترو ناي عالمنا كوخب درافيت أزي بزوح عود صراحة زفريتن أزي بزوح عبيتش فيلمات زحفستن أب عالم كابس ترأيو وحدات أزيهم بلوت أتا المازات نايز نتوابع يعني راب إذا أبزنا برا حلوف ناي حش والفتات ساقز نبرت كوخب درافيت أبز موتت اللقوان أب كوماوي هلفتا أتي خمز نبرت ناي شعو سندات قبل مرمرا يحبرو ستيف أروين 4 مسكرم كلتشحن جدشتين بحدقا نايتوم زفكروم عينة انسسا زغونو بير تبهال عسا هيوتو السانا أدلاو غازيطا ناي انسسا زقدام رئيس زقرب ناي تلفزيون بروغرام زغون ستيف أروين كموتن كله ودر 4 عامتين يرو إذا مس إنساتات بحري أزيو عمي وفقرن فلتاتن زنبور غازيطنيان أقرب المدبن استفلاليو ناي تحت بحر دوكومنتارتات بمسراحنا عالم بزعبا هيوت تحت بحر عم تفلت كاب زغبرو حدا بعز ناي زنبره قال خبتهم أبزموتو الأوان زنبورو مسخاخر كم زغلصوم ستيف نابت بيرود تبعلا عصاب تدغاغام نخحزوهم زقربون انتخونه ግን እታ ዓሳ ከምልጥ ከም ዝፈተነን أما ودأتو ግን تبير عقل بمسباب تنينو ناب ستيف مأتاو نخيسو بزلو مرزخم زفنولم ستيفون بتقتال مرزي تسميمو هيوتهم زحلفني زارب شو عتب أبشع أي درجات سريع دولو أزيو ليجند تواساي أمريكاو فيليب سايمور هوفمان زي أبز هانجر جيمز تركبن أزين عبيت فلوتات فيلمتات عالمنا استواسا عود استفلالي عبيت شلماتات زغون هوفمان أبلكاتي تكلتها تشان 14 عامد أدمية خبز عالم متفل بزرابرو ناي مسترحشن حلف والفيزس عبو عبيتي نايسنا أمراون ناي وشتن حمامات هندبت بشقاء وميتو ترخيب أبغزو دما متن زي بلو بزوح هيروين زعينتو حشش ترخيب فيليب هوفمان بعد حدارنا أبو سلسة قولونينير شدشته مارلين مونري أبنها حاسة حمشتش حنشعة متنسان كلتن هيوتا زحلفت مارلين مونري ناي كله جزء زبالة التواسايت عالمنا زبل كبر زرخبت بعد سنة يعني أبنها حاسة حمشته حنشعة متنسان كلتن أبتي أبلوس أنجلس زركب جزء مويتها ترخيبة أبغون ناي جزء تليفون عاد ما ناي حشيش كرينات ترخيبة بس ناي قدم بريزيدنت ناي أمريكا زنبرة جون أوف كينيدي ركب كم زنبرات تحمم الكعتي أزيه ببتخيلان بعد زنان تنك موتا እትትወስዶ ዝነበረት መጠን ዘይብሉ እና ኣቕሓ ኸኒናታትን ሓሽሽን ምዃኑ ናይ ሽዑ ውፅኢት ሕክምናዊ መርመራታት ይገልጹ مشته باول ووكر
ኣብ ሕዳር 30 2013 ብሓደጋ መኪና ካብዛ ዓለም ሞት ተፈለየ ተዋሳኣይ ፓውል ዎከር በታ ኣብ ቀረባ እዋን ዝገዝኣ ተረራ ጂቲ ዝዓይነታ ሞዴል መኪና ምስ ዓርኩ ኣብ ሰዓት 160 ኪሎ ሜትር እናተጓዓዙ ኣብ ዝኸድሉ ዝነበረ እዋን ዘጋጥሞም ሓደጋ ንሶም እንታ መኪና ዳርጋ ናብ ሕፃዮም ተቐይሮም ብኽቱር ናህሪ ኣብ ዝጓዓዙሉ ዝነበረ እዋን እታ መኪና ዝመርሕ ዝነበረ ብዝያዳ ኣብታ ግንንቲ ፊልም ፋስት ኤንድ ፊሪየስ ሙሱ ኣዝዩ ዝደመቐ ኮኸብ ተዋሳኣይ ፓውል ዎከር ክቱር ናህሪ ናይታ መኪና ምቁፅፃር ምስተኣነ ናብ ገረብ ኣትያ ተሓማሸሸት በዚ ድማ እቲ ውልዶ ኮኸብ ስነ ጥበባዊ ኣብ ንኡስ ዕድሚኡ ብሃንደበት ሂወቱ ተመንጠለ أربعة أربعة ኣብ ራብዓይ ደረጃ ሰሪዕና ዘለና ድማ ንጉስ ሙዚቃ ዓለም ተባሂሉ ዝፍለጥ ነበረ ማይክል ጃክሰን እዩ ኣብ ሰነ 25/2009 ዓመተ ምህረት ኣብ 50 ዓመቱ ብሞት ዝተፈለየ ዓለምና ንጉስ ሙዚቃ ማይክል ጃክሰን ኣብ ማውትኡ ዶክተር ጌጋ ብዝወግኦ መርፍእ ዝፈጸሞ ናይ ሕክምና ጌጋ ምዃኑ ይፍለጥ እቲ ነቲ መርፍእ ዝወግኦ ሓኪም ኮንራድ ማሪው ተኸሲሱ ብሕክምናዊ ሸለልትነት ንኽልተ ዓመታት ማእሰር ተፈርደ ማይክል ድሕሪ ሞቱ ኣብ ገዝኡ ካብ ጭንቀትን ዲፕሬሽንን ንምግልጋል ዝጥቀመሉ ዝነበረ ኣንቲ ኤግዛይድን ኣንቲ ዲፕሬሽን መድሃኒታት ብብዝሒ ተረኽበ ማይክል ጃክሰን ቅድሚ ሞቱ 50 ናይ ኮንሰርት ምርኢታት ኣብ 50 መዓልታት ንምርኣይ ኣብ ምድላዋት ከም ዝነበረ ምስኡ ዝሰርሑ ሰብ ሞያ ይገልጹ ማይክል ጃክሰን ቅድሚ ሞቱ ዝኾነ ናይ ሕማም ምልክት ኣይነበሮም ናይ ኣሜሪካ ፕሬዝደንት ዝነበረ ባራክ ኦባማ ማይክል ጃክሰን ኣብ ታሪኽ ካብቶም ኣዝዮም ብሉጻት ኣብ ዓውዲ ኢንተርቴይንመንት ዝነጥፉ ዝነበሩ ናይ ኩሉ እዋን ዝበለጸ እዩ ነይሩ ይብል ثلاثة أبساساي درجات تسرع دولو هيز ليجر أبطر 22/2008 زموت ليجر جنا 28 عمت عدمي تفلي سبسات أنك موتو هم زحبرو ليجر بتزوج دوز نبره بزح صار ጭንቀት መድሃኒቱ ኣብ ዓላቱ ሃንደበት ሞይቱ ዝተረኽበ ክልተ ኣብ ካልኣይ ደረጃ ተሰሪዑ ዘሎ ኣዝዩ ጉኑን ስምን ዝናን ዝነበሮ ሮቢን ዊሊያምስ ካብቶም ዓበይቲ ከዋኽብቲ ሆሊውድ ነይሩ እዚ ገና ክትሪኦም ከለኻ ከምስ ዘብለካ ኣዝዩ ፍቱው ተዋሳኣይ ኣብ 63 ዕድሚኡ ኣብ 2014 ኣብ ካሊፎርኒያ ብሞት ተፈሊዩ ብዝሓደሮ ናይ ልቢ ሕማም ዝተፈለየ ሮቢን ካብ ወልፊ መስተን ሓሽሽን ፍጹም ናፃ ዝኾነ ሂወቱ ዝመርሕ ዝነበረ ካብ ዝዝከረለን ፊልምታት ንምጥቃስ ጉድ ዌል ሃንቲንግ ጁማንጂ ኣላዲን ዝብላ ይርከበአን ሓደ ልዕልቲ ዲያና ኣብ 36 ዓመት ዕድሚኣ ኣብ ነሓሰ 31 1997 ኣብዚ ዓለም ሞት ተፈለየት ልዕልቲ ዲያና ኣብ ፓሪስ ምስ ኣፍቃሪኣ ብመኪና እናተጓዓዙ እንከለዉ ብዘጋጠሞም ሓደጋ መኪና ሂወታ ዝሓለፈት ጠንቂ ናይቲ ሓደጋ ድማ ኣብቲ እዋን ዝነበሩ ኣሸገርቲ ፓፓራዚ እናተባሃሉ ዝፅውዑ ደድሕሪ ፍሉጣት ሰባት እናኸዱ ስእሊ ዝስእሉ ሰባት እዮም ኣቀዲማ ምስ በዓል ቤታ ዝነበረ ልዑል ቻርልስ ፍትሕ ፈፂማ ዝነበረት እሞ ፀኒሓ ኣፍቃሪ ዝሓዘት ልዕልቲ ዲያና منነት ዝሓድሽ ኣፍቃሪኣ ዘለዎም ሂወት ንምፍላጥን ንምስናድን ፓፓራዚ ደድሕሪ መኪኖም ይከታተልዎም ነበሩ ካብኦም ንምምላእ ብዝገበርዎ ፈተነ ድማ ሓደጋ ኣጋጢሞም
ድሕሪ ሞቶም ኣብ ዝተገብረሎም መርመራ ከዓ ነስተሰትዮም ከም ዝነበሩ ይሕበር። ስነ ስርዓት ቀብሪ ልዕልቲ ሊያና ኣብ ዓለም ዝተዘርግሐ ካብ ዓለም ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ብዙሕ ተዓዘብቲ ኣመዝጊቡ ልዕሊ 2.5 ቢልዮን ህዝቢ መስኮት ቴሌቭዥን ተኸታቲልዎ። ክቡራት ተኸታተልቲ መደብፋን ንሎሚ ሒዘልኩም ቀሪበ ዝነበርኩ ቪድዮ እዚ ዝተኸታተልኩሞ ነይሩ። ፈቲኹሞ ክትኮኑ ተስፋ ይገብር። እንተፈቲኹሞ ላይክ ብልዎ፣ ሼር ምግባር ከምኡውን ሳብስክራይብ ምግባር ንቐጻሊ ስራሕ ተተባብዑና ብትሕትና ይሓትት። ሓደስቲ ቪድዮታት እውን ሰሪሕና ክንቀርበልኩም ኢና። ኣብ ግዚኡ ክበጽሐኩም መደብና ብናትኩም ሃናጽ ርእይቶታት ዝድንፍዕ እሞ ብሕጂ ተመሓይሽዎ ኣለኩም ትብልዎ ነገራት ኣብ ኮመንት ጻሓፉልና። ድሕሪ ገለ መዓልታት ብኻልእ ቪድዮ ክንራኸብ ኢና። ሰላም ይቀኒ።